ممبر آپ پڑھنے پہا سمجھو اے اتھا جوان نیلے کنشالا منہ پہلوان گیروان چمپیان ویلا لیا لمبا جوان شویب پہلوان بغلانی توسے شریف دا أنا أقول لك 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 أنا حسن پہلوان جیوے ببر شیر بنا ببر شیر پیڑے چا بھاجو تو پیڑے چا لوگ محبت نال رڑے جاتے ہیں کھاتے کوئی پتہ نہیں میری شام کو جڑا پیسے چوری کر ہاں بغلانی پلوچ ضد کر کے تلو بھجدا نہیں اتلا ڈھیندا نہیں جيمان سويا صدقے جيما کشتی اچ پیڑ نہ کھا 18 ماری الگ پہنچ گئے شفیع پہلوان بھیج ببر شیر کو اللہ تواری حیاتی رکھے کشتا کو دھماکے لا کے جاتی ہے سلیمان پہنچ علی آکاش فیصل آباد علی آیا گھوڑا آیا گھوڑا اٹھتا پہ آدھا پہ میدان ہے زندہ آباد کل 74 چک میں زور دوستی ہے کی کھڑا ہے یار کیا بات حاجی سامد ہجانا بلوچ دا زندہ آباد ہجانا بلوچ زندہ آباد اے شفیع ہاں کر میرا شیرا ولكن I'm